comme le troisième live organisé par les laboratoires Mérinal. Pardon. On a eu un petit problème de connexion, mais normalement, جاوبنا على معظم الأسئلة اللي طرحتوها علينا. اليوم راح نكملوا هذه لا série d'interviews avec des experts de la santé. اليوم راح نهضروا على الصحة العقلية والنفسية خلال هذا الحجر الصحي اللي رانا عايشينه. Et pour en parler, نستقبلوا اليوم دكتور عثمان طلبة اللي هو طبيب نفسي في مستشفى الجديدة فرانس بانون. مرحبا بك. Merci d'avoir accepté notre invitation. شكرا، مرحبا بكم. انتم اللي عرفتوني، يعطيكم الصحة. يسلمك. Merci beaucoup. On va commencer directement avec une question, on va dire, qui est générale. على بالنا بليك هاد l'Algérie, pardon, les familles ont des conditions différentes. كل واحد عنده ظروف. كاين des familles nombreuses, d'autres moins nombreuses. كاين اللي عايشين dans de grands espaces, d'autres dans des appartements. كيفاش الحجر الصحي يأثر psychologiquement علينا؟ D'accord. Alors الحاجة الأولى لازم نفهموها سي كو لا ناتور من طبيعتنا حنايا سي كو نكونوا لا ليبرتي، دونك اون بوج، نخرجوا، نترافاي تو سا. دونك هذا لو بروميي بوين. لو بروميي بوين سي كو هذا الحجر الصحي سي il va toucher les libertés، دونك الحريات تاعنا تاع الاشخاص. دونك راح يوبليجينا دو ريستي في مغلوق سواء دار تو سا، à savoir اسكو عندنا ليسباس ولا ما عندناش ليسباس. et هذا سي un premier point qui est angoissant. donc ça crée l'angoisse والقلق et tout ça. Deuxième chose, c'est aussi le خوف واش راح يصير، باسكو هذه c'est un événement جديد، donc c'est une épidémie جديده، donc ما على بالناش وين رايحه، comment les choses vont évoluer، كيفاش راح تمشي الامور، est-ce que on va s'en sortir d'ici quelques semaines ou de quelques mois. donc هذا الخوف تاع من حاجه مجهوله، la peur de l'inconnu هذه ça va encore accentuer، حتزيد هذا الخوف، هذه cette angoisse. donc il y a deux éléments de زوج عوامل هذوما qui vont angoisser les gens et qui vont les stresser. وهذوما زوج حاجات اللي يقدروا ياثروا que ce soit sur le physique تاعنا ولا le psychique وعلى التعاملات تاعنا مع الافراد العائله في المنزل. جوستومون مع هاد لا سيتوياسيون اللي رانا نعيشوها، يا لي شينوا اللي داروا واحد البحث ils ont remarqué بلي اللي تاثروا بزاف بالحجر الصحي هذا تما مونتالمون بسيشيكمون سي اللي عندهم بين 18 و 30 سنه ولا اللي عندهم فوق 60 سنه. Est-ce qu'on peut constater ça في الجزائر؟ est-ce que العامل تاع العمر جوستومون ياثر على لا مانيير دونكيسي هذا الحجر الصحي؟ Alors في الجزائر pour l'instant ما كاين حتى دراسه، يعني il y a pas eu encore d'études ولا كاش دراسه اللي بينت هذا الاخرين. اللي ممكن on peut faire des hypothèses تكهنات انه هذو الاشخاص que ce soit les jeunes، c'est-à-dire حنا نتكلموا soit les jeunes de moins اقل من 30 سنه ولا les plus de 60 ans 65 سنه، هذو الاشخاص اللي عندهم شويه une intolérance à la frustration، c'est-à-dire les jeunes موافين يزغدوا، يبوج، يدخلوا يخرجوا، donc ils sont actifs، يتحركوا. donc d'un jour au lendemain تقول لهم ريح في الدار، اقعد، ما تبوجيش، ما تخرج، ما تدخلش. donc il y a cette angoisse. l'autre partie ثاني، l'autre partie plus de 60 ans، الناس اللي لحقوا un certain âge dépassé 60 ans، c'est-à-dire ثاني اللي عندهم cette intolérance، c'est-à-dire ils vont mal tolérer، ما يتحملوش le fait de تحجزهم في un endroit. donc c'est des suppositions تكهنات نقولوا باللي les deux tranches d'âge، يعني اقل من 30 سنه وفوق 60 سنه، هما سي اعمار اللي ما يتحملوش مليح ولا يتقبلوش بيان لو في كو اون لي زومبريزون، نسجنوهم ولا نسجنوهم، يعني نحصروهم في منزل في مكان معين. وي من لحد الان ما كان حتى دراسات اللي انجزت في الجزائر اللي تخرج بهذو النتائج بالنسبه للدراسه اللي قامت بها الصين. بصح هي حاجه صعيبه اكثر على واحد ولا وحده اللي عايش وحده باغ اكزومبل، سي انكور بلو كومبليكي نو؟ وي لوجيكمون وي، باسكو اذا كان الانسان بطبيعته لازم دي انتراكسيون، تبادلات بين الاشخاص، دونك هو اجتماعي بطبيعته. دونك اذا كان شخص عايش وحده سي فري كو هذاك الفيد وهذاك لو سيلونس والسكات هذاك اي تو سا يزيد في لونغواس. دونك العقل il peut pas rester، لو سيرفو ما يقدرش يريح سون ريان فير. دونك دي كور ان سيلونس يكون سكات ولا كان، هذاك الشيء يقدر يبدا يطلع ويهبط، وهذاك تطلع وهبط حنا نسموه في انسيان روميناسيون، هذيك يزيد تكري ان بو لونغواس. دونك ميو نكونوا مع اشخاص، نكونوا مع دي جون اللي نتبادلوا معاهم اطراف الحديث تو سا، ميو سي ميو. مي حاجه مليحه سي كون اون 2020 كاين لي ريزو سوسيو،
Donc, on peut toujours rester. Ce qu'on conseille, c'est de rester en contact. يعني يتصلوا بلا famille, اليمات, الخال, العموم, الصحاب, vidéoconférence, كما رانا نديروا دوكا, par téléphone, Oui. et d'éviter le maximum باش يعزلوا روحهم. Exactement. D'accord. Nous retrouvons dans un cas un peu plus précis. ناخذوا par exemple l'exemple d'une personne اللي بالك عندها اضطرابات عقلية ولا نفسية de manière générale. واش نقدروا ننصحوا la famille باش تخفف justement على la situation. Parce qu'une personne qui a un cas particulier, واعر صعيب باش تخليه في الدار enfermé. Alors oui, صح هذا كان منها سكو الناس اللي يحضروا بزاف سي الناس اللي مصابين باضطرابات نفسيه وعقليه سواء الانفصام الشخصيه لي ديبرسيون الاكتئابات ولا لي زوتيست مرض التوحد اكسيتيرا. Alors واش نقدروا ننصحوا سي دو نيفيتيو لو ماكسيموم دو لي زيزولي صدر نيفيتيو لو ماكسيموم نعزلوهم في سواء في المنزل ولا في المحيط اللي راهم في الحجر الصحي فيه. سي كو فو توجور ريستي ان كونتاكت. il faut qu'on leur montre نبينوا لهم باللي رانا ديسپونيبل رانا معاهم اللي رانا واقفين معاهم toujours تبع لي دوموند تاعهم باسكو دي فوا ils ont des demandes c'est-à-dire il faut toujours être auprès كون قراب ليهم et نسيو le maximum de répondre للطلبات تاعهم mais beaucoup plus éviter باش نخليهم وحدهم نعزلهم parce que c'est ce qui fait monter l'angoisse et عند اشخاص اللي مصابين باضطرابات cette angoisse peut les faire rechuter et احنا هذه واش انا خايفين منها سكو هذا ليزولمون هذا va faire rechuter الناس اللي عندهم اضطرابات. بون كاين اللي عندهم اضطرابات مولفين اون فا دير يقعدوا في الدار c'est-à-dire que بالك ما عندهمش ان بروبليم qui est qui est fort صح كاين اللي عندهم لازم يكون عندهم ان سويفي. Comment ça se fait في هذه la période? Alors, بالنسبة للسويفي c'est لازم il faut savoir باللي مصالح الاستشارات les consultations مازالهم يمشيو. C'est vrai que le rythme نقص شوية mais les services de consultation مازالوا يمشيو. Les services تاع الاستعجالات les urgences de psychiatrie فاني qui marchent toujours. Donc مازالوا يمشيو. Donc الناس اللي c'est-à-dire ça nécessite تحتاج يسديبلاس باش يرونوفلي par exemple l'ordonnance تاعو ولا عنده un problème il faudrait يتكلم معاه عن طبيب باش يسلم له لو تريتمون ولا نابورت كال حاجه جديده اخرى ils peuvent se déplacer. احنا on va limiter le maximum باش الناس ما va pas se déplacer les hôpitaux بصح اذا تحتمت الامور ils se déplacent. Ça c'est premièrement. Deuxièmement, plusieurs personnes عدة اطباء que ce soit في الاختصاصات الاخرى ولا اختصاص الطب النفسي ils ont mis حطوا des numéros de téléphone باش الناس تقدر تتصل بهم. Déjà la page que je gère mon psychiatre Algérie j'ai mis mon numéro de téléphone في المقال تاعي باش الناس تتصل c'est-à-dire نشوفوا est-ce que c'est un problème نقدروا نجيريوها à travers la communication par téléphone ولا حاجه نوجههم ولا حاجه تحتاج يعني يروح المستشفى ونقولوا له بون ça on peut pas ما نقدروش نتكلموا على في الهاتف il faudrait que تتنقل باش تتكلم مع الطبيب اون فاس افا. دونك on essaie même حنا on essaie de s'adapter parce que c'est حاجه situation جديده علينا mais لازم les gens تفهم باللي il y a toujours les consultations, il y a toujours les urgences de psychiatrie qui marchent H24 et en plus il y a عدة هواتف نقالة que ce soit de اختصاص طب نفسي ولا الاختصاصات الأخرى يقدروا يتصلوا بهم pour se renseigner, avoir des renseignements et même le renouvellement des ordonnances. Il faudrait que se fait très bien. Voilà, il faudrait que les gens se déplacent et renouvellent les ordonnances تاعهم. Parfait, d'accord. On a une question. Alors, طبيب عطالي نشرب دواء contre l'anxiété et la dépression. Est-ce que نقدر نبدا le traitement دوكا? Est-ce qu'il y a des effets indésirables بالك? Est-ce qu'il faut éviter les médicaments contre l'anxiété et l'angoisse? D'accord. Alors إذا طبيب عطالو le traitement, c'est que الحالة تاعو تستوجب ce traitement. Donc bien sûr يقدر ياخذ le traitement تاعو بصفة عادية ما كان حتى حاجة تمنع انه حجر صحي وبا حجر صحي كورونا فيروس وماشي كورونا دونك سا نا ريان افوار. بيان سور يقدر ياخذ لو تريتمون تاعو à condition de rester en contact. Ça doit شنو ننصح الناس de rester en contact يطلبوا déjà les numéros de téléphone des médecins اللي راهم يتبعوا فيهم. C'est-à-dire pour avoir le retour. C'est-à-dire parfois من المستحسن تعيط باغ تليفون قال فوالا كاين حاجات اللي ما تستاهلش ان ديبلاسمون يديبلاسي الشخص للمستشفى يشوف الطبيب تاعو. دونك بيان سور يقدر يبدا لو تريتمون تاعو بصفه عاديه يعني ما كان حتى حاجه اللي تستلزم
ما يبداش لو تريتمون تاعو actuellement. D'accord. Une autre question justement et qui parle aussi de déplacement et de traitement. Donc on nous dit, je prends de la clozapine parce que لازم ندير des prises de sang pour surveiller les globules blancs تاعي. Est-ce que لازم نكمل نروح للابو ولا est-ce que j'arrête le traitement? Alors, la même réponse, oui, لازم نكملوا التريتمون تاعهم. D'accord. Clozapine, c'est un traitement اللي يندار لاضطرابات مزمنه. Donc c'est des maladies chroniques اللي لازم لها la clozapine. Donc نحبسوا arrêter le traitement ou ne pas faire le bilan هذاك parce que le clozapine تحتاج des bilans chaque شهر. Première تكون chaque semaine chaque شهر de Un suivi régulier. un suivi régulier mensuel شهري. Donc bien sûr le traitement يتكمل فيه و le contrôle فاني qu'il faut continuer. Quel est laboratoire يخدموا pour faire les analyses de contrôle. Donc bien sûr لازم تكمل فيه parce que le clozapine فيها بعض الأعراض إذا ما on n'a pas contrôlé les bilans هذوما mensuels هذوما تقدر تأثر عليه. Donc بصفة عادية تكمل التريتمون تاعها وتكمل les bilans تاعها كل شهر. Très bien, très bien. On va s'intéresser un petit peu aux femmes. كاين موضوع واحد malheureusement مؤسف بزاف النساء اللي تتعرض للعنف في الدار. C'est une situation qui est très compliquée physiquement, psychiquement. واش نقدروا نديروا في هذه la situation que ça soit aujourd'hui au moment où on parle et aussi après parce que كاين des séquelles. C'est une situation très difficile pour les femmes. D'accord. Alors, c'est ça, c'est une situation qui est un peu dramatique مؤسفة parce que تexistait هذه في الوقت العادي. Alors là, في الوقت الحجر الصحي c'est-à-dire نكونوا لاصقين tout le temps qui شغل piégé dans ça crée plus de stress, plus de tension. Voilà, plus de stress, plus de tension et tout ça. Donc, il y a une chose, حاجة واحدة ننصح بها, c'est de dénoncer, c'est-à-dire تبليغ. C'est-à-dire إذا الشخص اللي كان شاهد ولا الضحية, que ce soit زوجة ولا كان الأطفال ولا les enfants ولا الزوجة بالنسبة للأولاد تاعها tout ça, il faut dénoncer. كاين أرقام تاع وسائل الأمن ولا الجمعيات لحماية المرأة ولا الأطفال tout ça, il faut appeler ça. Ça veut dire الحجر الصحي ça veut pas dire نتقبلوا كلش. Donc il y a des choses اللي ما لازمش نتقبلوها. Il faut les dénoncer. إذا صارت حاجات من هذا النوع il faut appeler, contacter, تصلوا بالسلطات المعنية لتأخذ إجراءات لازمة ضد هذا الشخص. وكاين جمعيات اللي تأخذ بعين الاعتبار الضحايا. Donc حجر صحي ما يساويش السكوت على هذا الشيء. Exactement, les situations difficiles, exactement. كاين تاني là je vais parler des mamans. Les عندهم des enfants en situation de handicap ou là qui souffrent d'autisme par exemple. Les mamans هادو déjà la situation normale c'est difficile de gérer un enfant en situation de handicap ou là un autiste. Et في الحجر الصحي c'est encore plus tendu parce que كما قلت رانا في الدار ما كاش un moment وين نقدروا نريحوا ولا نكونوا وحدنا pour se reposer. Donc la maman elle a une charge mentale qui est exceptionnelle parce qu'elle doit s'occuper de tout le monde et principalement donner son attention à l'enfant qui est dans une situation compliquée. Quels conseils on pourrait donner, que ce soit pour la gestion du mental par la mère, mais aussi par l'enfant? Alors, بالنسبة c'est vrai parce que بالنسبة للأمهات اللي عندهم نوع الأطفال اللي عندهم توحد tout ça, c'est vrai que كما قلت انتيا راهم dans un endroit اللي ça sera la charge tout le temps. Donc من الصباح حتى العشية راهي مع الطفل تاعها هذاك donc قايمة به savoir s'il y a des conflits كاين des conflits بيناتهم. Alors premièrement لازم هذا المرأة ما تغلقش على روحها ولا لي بارون هذوما il faut pas que يغلقوا على روحهم ولا يعزلوا روحهم. واش قلت من قبيله اون رانا في 2020 كاين لي ريزو سوسيو. premièrement لازم تقعد en contact avec les amis تاعها avec la famille. donc لازم دير هي un moment d'évasion وين تتكلم على l'extérieur تخرج تكلم هذاك الشيء. donc il faut pas que تغلق على روحها وتدفن روحها. donc premièrement il faut contacter. deuxièmement c'est les numéros اللي حطيناهم à la disposition تاع الناس. Les numéros sont faits pour ça. C'est-à-dire في أوقات des moments de crise. Donc il y a des moments de crise où que ce soit الأم ولا الابن تاعها. Donc يتصلوا بهذول les numéros parce que c'est du cas par cas. Donc كل واحد الحالة تاعها. Et on va essayer de donner une solution si نقدموا حل. إذا قدرنا نديروا une solution à travers الهاتف. Donc on va donner cette solution. وإذا ما قدرناش رانا نطلبوا من هذا الشخص هذايا أنه يتقدم
que ce soit مصلحة الاستشارة consultation ولا مصلحة الاستعجالات. دونك واش نقدروا ننصحوا فيها بصفة عامة سي دو نو با سيزولي، ما يعزلوش روحهم، de rester en contact avec l'entourage تاعهم والحبابهم والناس اللي دايرين بهم premièrement et deuxièmement s'il y a un problème ولا حسوا روحهم في وضعية حرجة يتصلوا بالنيميرو اللي حاطينهم تحت السيطرة تاعهم. Très bien, merci. كاين ثاني un élément qui est important بزاف مهم بزاف اللي هو لو سومي. في هذه لا سيتوياسيون اللي رانا فيها لو ريتم تاعنا تبدل، ما راناش نوضوا الصباح ونخرجوا من الدار، انا نوضوا الصباح نقعدوا بلوتو نخرجوا لبرا، انا نوضوا الصباح ونقعدوا في الدار من الصباح العشيه. دونك بالك نرقدوا دي مومون وين ما لازمش نرقدوا فيهم، اوني كومبليتمون ديريغلي، l'horloge تاعنا pareil elle est déréglée, donc même mentalement on se sent pas bien. واش نقدروا ننصحوا les gens qui nous écoutent باش يكون عندهم un sommeil بالك pour maintenir un rythme régulier, pour se sentir bien, parce que le mental هو je pense اللي يعاوننا باش نجوزوا هذا الحجر الصحي على خير on va dire. Alors, le sommeil a un دور كبير في le moral, c'est-à-dire une grosse partie du bien-être, الإحساس اللي تحس الإنسان يحس روحه بلي راهو مليح tout ça عنده علاقة مع le sommeil. Donc c'est vrai que sommeil في la période هذيك كاين بزاف اللي يقلبوا le sommeil تاعو، ولا يسهر حتى 3 4 تاع الصباح، ينوض على 12 على 1. Donc inverser كامل le cycle. Donc première chose حاجة الأولى لازم الناس تعرف بلي عندنا شغل une horloge، ساعة بيولوجية. Donc هذه الساعة بيولوجية elle est réglée par زوج هرمونات، ميلاتونين والكورتيزول. هذو زوج هرمونات مرتبطين بأشعة الضوء. دونك باش الناس تكون عندها ان سومي ريغلي، دونك يفضل الحاجه الاولى يديروا 1 اور اللي ينوضوا فيها، سيتادير قال دوما العشرة لازم نوض. هذه بروميير شوز. دوزيام شوز كي نوض يفضل كو اشعه الشمس تقيسو. بون تقولي انا في الحجر الصحي انا مغلوقين على فونيتر، يفتح لا فونيتر، يفو ايغي هذيك لا شامبر، يفضل كو لي ريون دو سوليل يقيسوه باش الكورتيزول يزيد في الجسم تاعو وتعاود تعطينا هذيك الاحساس بهذاك النشاط. باسكو سي سا كي ديريغل، هذه اللي ديريغلي انك تغلق لي ريدو، غالق البيرسيان، لي ريدو تو سا في لا جورني. دونك لورلوج بيولوجيك تتخلط، اي لورلوج بيولوجيك عندها علاقه وطيده مع المزاج تاعنا، مع لا لوميير. ديريغلي لو سومي ça veut dire dérégler l'humeur تاعنا، dérégler l'humeur تاعنا. Donc premièrement il faudrait qu'on garder le rythme تاع اللي يكون عندنا الايام العاديه، c'est-à-dire habituellement نديروا ريفاي على 10 نوضوا، دونك نبدلوا نصلاب، نخصو نشربوا قهوه تاعنا، نفتحوا لا فونيتر، يفضل يقيسونا شويه لي ريون سوليل، ندوروا et essayer de dormir فانيك في الوقت. éviter de faire du sport la nuit ou le soir. éviter الحفايس اللي يكسيتيو الانسان، لو تي، لو كافي، القهوه. كاين بزاف اللي يتكلفوا على جال لو ستريس. Oui, essaye d'éviter ça le soir parce que هذوما ينشطوا الجسم والعقل، donc ينحيوا le sommeil, donc ils vont décaler le sommeil. Autre chose, العقل عنده واحد الميزه فيه، سي كو في الليل كي يلحق الليل كي يبدا تنقص الظلام، كنا طحنا لي ريميناسيون، دونك يبدا يطلع ويهبط. دونك بلوس نكبروا مرحله تاع الليل، دونك سيدي يرقد 4 5 تاع الصباح، بلوس هذيك المرحله تاع التخمام اللي يطلع ويهبط تزيد. Alors que في لا جورني on va remarquer باللي مادام في لا جورني يدور كاين اليمات البابات اللي اوكوبي او يدير دي تروك، دونك هذيك المرحله تاع يطلع ويهبط لي ريميناسيون تنقص. دونك لو سومي لا دوبل ايفي، نون سولمون السومي يكون مريغلي يسقم لنا المزاج تاعنا، عنده عامل المزاج، ونقصوا من مرحله لي ريميناسيون، هذه مرحله تاع التخمام ونطلعوا ونهبطوا، يعني فان كونت ما حطيت فيه حتى حاجه. سي اون بيريود تجوز كالكو سيمين كالكو موا اي سا فا باسي. برك هذيك لي ريميناسيون جوست يفون فاتيغي، عيونا برك يعني. دونك سي سكو اون كونساي دو فاسون جلوبال بصفه عامه. داكور. دونك جلوبالمون اللي راهم يسمعوا فينا ما لازمش يعزلوا روحهم، هذا سي لو بروميير كونساي كي برينسيبال. il faut maintenir un rythme régulier, ما لازم نرقدوا à une heure précise ونوضوا à chaque fois في une même heure. اذا نقدروا on s'expose au soleil باش déjà مليحه pour la vitamine D. la vitamine D هي اللي تنشط الثاني. et ne pas essayer de réfléchir, être le plus positif possible. بالك préférer d'avoir des activités, faire du sport en journée, même في الدار دوكا il y a plein de sports qu'on peut faire à la maison. Donc l'essentiel c'est de ما نخلوش العقل تاعنا
هو اللي ياثر علينا، لازم حنا ناثروا ايجابيا على العقل تاعنا، سي بيان صح. Il y en a même اللي يقول لك باللي il faut faire un programme, c'est-à-dire دير un programme détaillé. قال بون نوض الصباح نشرب قهوه تاعي، جو برون اون دوش، نبروسي لي دون، نخرج بون نقضي للدار واش خاصهم ان تروك، نعاود ندخل خبز جو سي با تو سكيل فو. يدير فيغ ان بروغرام اللي عنده خدمه يقدر يخدم دو تيلي ترافاي ترافاي انترنت، اللي عنده دي زيتود يقرا لي زيتود، يفو سوكوبي يدير ان بروغرام، كاين عنده يحب يدير الطنيبر، يحب يخيط، يحب يدير نيمبورت كوا، يفودغي سوكوبي باسكو لو فيد هو يفا ليسي بلاس لو سيرفو يبدا يطلع يهبط. سي سا لا بارتيكولاريتي، هذه الميزه تاع العقل، سي كو دي كي يسيب الفيد يبدا يطلع ويهبط. Donc, il faudrait occuper le maximum le programme. Qui m'a dit le sport, il est très important, le sport. Les autres mises, donc on est allongé, le foot et toute la journée. C'est pas bien le geste. Et deuxièmement, faire du sport. Le geste يفرز هرمونات endorphine واللوسيتوسين وهما هرمونات السعاده. Donc اذا قدرنا نسقموا النوم تاعنا اوكوبينا روحنا ودرنا شويه رياضه، je pense que بصفه عامه on peut نقدر نحسنوا et on peut agir على المزاج تاعنا الحاله. D'accord. Voilà. Ok. Une question peut-être نخمو على دوكا mais نخمو aussi على l'après crise parce que دوكا الحجر الصحي ça fait quelques semaines اللي بدا. On ne sait pas combien de temps ça va durer. Bon, Inch'Allah, ça va s'arrêter vite. Est-ce que vous pensez que qui خلاص هاد الحجر الصحي, est-ce que on devrait avoir justement des cellules psychologiques pour sortir, pour permettre aux gens de sortir de la situation. Donc, on a l'impact global, hein, que ce soit pour les gens qui ont des problèmes ou là même des gens qui n'ont pas de problèmes mentaux. Mais forcément, ça va nous impacter parce que pendant la période, un lien social. Est-ce que vous pensez que les médecins comme une cellule de crise par rapport à tout ce qu'on aura vécu pendant est-ce que vous pensez que c'est important? Alors oui, نظن بلي هذا شيء مهم باسكو هذا الحجر الصحي حيأثر على ناس بصفة أو بأخرى. دوك راح تكون كما قلت انت في لابيريود سافا باسي حتجوز هذه الفتره هذه. انت قلتي لي بالك حتجوز هذه الفتره، ليبيديمي هذه تجوز ان مومون ان نوتر تخلص. دونك وي نظن بانه لازم يديروا اون سيلول دو يعني شبه سيلول دو كريز باسكو لي جون الناس اللي عندهم اضطرابات يعني ان بلو غون ريسك، كاين احتمال كبير انه يفون ريشوتي. والناس اللي ما كانش عندهم اضطرابات ممكن انه هذه الحاله اللي اونغواسونت وستريسونت وحاله جديده اللي ما يعرفوهاش وجات بصفه مفاجئه، دونك جات بروتالمون، تقدر تاثر عليهم. دونك ما حنا ننتظروا انه بعد هذه المرحله يكون فيه ارتفاع عدد الناس اللي حتستشير سواء على المصالح عند النفسانيين ولا عند الاطباء النفسانيين ولا الامراض العقليه. حنا مستعدين باش نقبلوهم وباش نقوموا بهم bien sûr. Très bien, d'accord. On a une question. Alors, on nous dit comment gérer un enfant en crise dans un petit logement, dans un logement exigu. Au début, mais c'est vrai qu'un enfant, c'est encore plus difficile qu'un adulte. Et encore plus إذا كان طفل hyper actif, donc عنده كثير الحركة. Donc هنا il faudrait faire beaucoup d'imagination. لازم الوالدين يستعملوا شوية الذكاء تاعهم باسكو c'est pas facile, mais لازم يستعملوا طرق كما نقولوا دي ميثود لوديك، طرق طريفه avec des jeux باش اولتهم يفهموهم لا سيتوياسيون بطريقه مبسطه، بطريقه فكاهيه مبسطه، يفهمون باللي فوالا باسكو لونفون ما يفهمش علاش راكم كاع قاعدين في الدار واش كاين برا. دونك يفودغي برومييرمون نشرحوا له بصفه مبسطه بلا ما نخلعوه بلا ما نخوفوه بلا ما دراماتيزي لي شوز premièrement. Et deuxièmement, il faudrait occuper l'enfant. Donc, il faudrait que les والدين trouvent des activités اللي يبتيو بها الصغير تاعهم، des dessins, des études, les films, je sais pas, il y a plein des jeux à faire et tout ça. Donc, les deux grandes astuces, c'est premièrement, نفهموا la situation avec, parce que parfois, الطفل كي ما يفهمش la situation, il est agité, il est angoissé. Moi, je fais un chose ça. Donc, il faudrait lui expliquer بطريقة مبسطة بلا ما نخوفه. Et deuxièmement, il faudrait occuper avec l'enfant. Donc, لازم نتيوه à travers des activités. وهذا نخلي l'imagination تاع les parents هما ils trouvent
ils trouvent chacun comment occuper l'enfant تاعهم. Mais c'est ça, il faut l'occuper. Plus m'occuper l'enfant تاعنا, plus يكون غارق في هذوك les activités اللي نديروهم. Et on va remarquer que la journée يجوز حتى carrément ننساوه. Exactement. Alors, on a une autre question. Donc, quel conseil pour ne pas déprimer avec le confinement? On y a un petit peu répondu à l'instant. Et quelles sont les séquelles après le confinement? Hadi, c'est une question intéressante parce que هضرنا على l'impact pendant le confinement. كاين آثار par la suite, on va retrouver un lien social. بالك نعاودوا نولوا الحياة تاعنا العادية. صح بالك chez des personnes, ça va laisser ça va faire plus d'effet. بالك ça mettra encore plus de temps à revenir à la normale. D'accord. Alors, comment ne pas déprimer؟ لازم الناس تعرف باللي c'est une période. هذه مرحلة. مستحيل ما راح تقعد indéfiniment بصفة مطولة. C'est une période. كاين عدة أوبئة جات من قبل. Il y a beaucoup d'épidémies في التاريخ. Donc, c'est des épidémies qui durent quelques mois à une année grand maximum. Une année, ماشي في حجر صحي bien sûr. Mais l'épidémie peut durer peut-être une année au grand max. Mais عندها نهاية. Ça, c'est première chose. Deuxième chose, il faudrait respecter نحترموا هذوك النصائح اللي قلنا c'est-à-dire le sommeil, النوم, l'alimentation, الاكل, l'activité physique, l'activité physique, الاكل c'est-à-dire ما ناكلوا parce que j'ai remarqué الناس اللي تاكل بزياده قاعده الجرينيوت ولا الناس مش تاكل كامل. نو نسيو نحترموا لو ماكسيموم c'est-à-dire كيما لو كان عندنا لو ريجيم اون فاي نسيو نحترموا لو ريجيم اللي كنا عايشين به. دونك نوضوا نتقهوى ونفطروا اكسيتيرا. faire une activité physique في الدار. Une chambre صغيرة de 4 mètres carrés, donc on peut faire du sport avec des bouteilles d'eau, n'importe quelle activité physique. Donc le sommeil, aussi on s'occupe. كاين بزاف ناس قالوا لي نشفاهم ما عنديش وقت باش نقعد مع زوجي تاعي مع ولادي، ما عنديش الوقت باش نقرا ان تروك، نحب نقرا ان ليفر. سي لوكازيون باش تستعمل هذا الشيء. اوتر شوز كاين ناس محاسبين باللي حجر صحي شغل راهم باسيف ما يديروا والو، يقول لك انا قاعدين في الدار ونحسوا روحنا ما عندناش افيكاس. بالعكس الحجر الصحي سي اون فاسون اكتيف، سي اون فاسون بوزيتيف ايجابيه راك تعاون بها، راك تساعد بها المجتمع والاطباء وعمال الصحه باش يحاربوا هذا الفيروس. الناس ان سيغتان مومون ينساو روحهم يشوفوا الجانب السلبي تاع لي شوز، يقول لك راني قاعد في الدار ما يصلح والو، صحي انسان فاشل. بيان او كونترير، كي راك تقعد في الدار سي اون كونتريبيسيون، راك تشارك بطريقه ايجابيه باش توقف هذا الوباء. il faut voir le bon côté des choses. Et après si on arrive كما قلتي à s'occuper ونريغلو لو سومي تاعنا، je pense que كاين احتمال قليل et on reste en contact فانيك مع la famille, on s'échange. ما فيها حتى عيب، on s'échange. Voilà, et on s'échange كل شيء، صدر افراحنا قراحنا، واحد يكون ديغوتي حزين يهضر مع صحابه مع احبابه، يكون فرحان يبارطاج صا. il faut s'échanger les émotions، هذه اشياء عاديه que ce soit négatif ولا positif. donc si on arrive نقدروا نستعملوا هذه الاشياء en plus des numéros de téléphone اللي راهم تحت التصرف تاعهم. je pense si on arrive اذا قدرنا نحترموا ces différents conseils, le confinement pourra bien se passer. Voilà. Ou إذا عمت خفت. Donc ça touche tout le monde. Donc voilà. Autre chose pour une la dernière question. Oui. Oui, allez-y. Oui, j'enchaîne pardon sur la deuxième question, sur le fait que هذا الحجر يقدر يأثر plus tard على اضطرابات نفسية. Alors oui, on suppose نتكهنوا باللي يوغا دي ريبيركوسيون، يكون عليه اثار على الجانب النفسي تاع الناس، من حد الان مازال ما على بالناش كيفاش. دونك باسكو سي حاجه جديده، دونك اون سي با. مي من المحتمل انه يقدر ياثر على بعض الاشخاص اللي يكون عندهم شويه فراجيليتي بسيشيك، شويه حساسين من الناحيه النفسيه، سواء ديبرسيون ولا اللي عندهم وسواس قهري ولا اللي عندهم نوبات الهلع، لي زاتاك دو بانيك اكسيتيرا. مي بور لانستون لحد الان مازال ما عندنا ما حتى دراسه ولا نيتود ولا سا اون لو سورا بلو تار، نقدر نعرف هذه الاشياء بعد هذا الشيء. D'accord. Une question par rapport toujours aux patients. Pareil, je prends l'exemple de quelqu'un qui prend des antidépresseurs et qui est amené à arrêter. Est-ce que la situation qui يقعد في الدار مع الحجر الصحي هذا، le fait بالك d'être entouré de sa famille, est-ce que ça peut aider le sevrage ou là, le fait de se défaire de l'antidépresseur? Parce qu'on sait que arrêter c'est difficile. On n'arrête pas un antidépresseur du jour au lendemain, c'est pas un arrêt brutal. Est-ce que le confinement, le fait d'être entouré des siens, ça peut aider? Alors l'antidépresseur, c'est-à-dire إذا
اذا كانت تعليمه من عند الطبيب باش يحبس لونتي ديبريسور دونك دو بريفيرونس تندار مع الطبيب تاعو. دونك اللي عندهم الناس اللي راهي بلونتي ديبريسور وصدر تفاهمت مع لو ميدسان ولا لو ميدسان ديسيدا باش يحبس لونتي ديبريسور يفودغي باسكو ترجع حاله بحاله سي دو كا بار كا. دونك هادو الاشخاص يتصلوا مع الطبيب تاعهم ويشوفوا اسكو يقدر يوجههم عن طريق الهاتف باش يحبسوا تدريجيا سي زونتي ديبريسور، ولا بالعكس يقدر يشوف فيها بانه الحاله اللي راهي الكونتكست الحاله اللي رانا فيها حاله فيها شويه ضغط وشويه قلق وانغواسونت ما رايش وقت مناسب لايقاف لي زونتي ديبريسور. دونك سي دو كا بار كا. دونك نقدر ننصح الناس انهم يتصلوا بلو ميدسان تريتور تاعهم الطبيب اللي يتبع فيهم باش هو اللي يقدر، هو اللي اعلم بالحاله تاعهم، هو اللي يقدر كيفيه ايقاف هذوك لي زونتي ديبريسور اذا حاليا اسكو سي لوكازيون داريتي ولا الحاله تاعهم اللي ستابل ولا لا، ولا نخلوها الى مرحله اخرى حتى نجوزوا سيت بيريود. دونك سي دو كا بار كا. D'accord. Une dernière, on va dire qu'on va faire un petit résumé de ce que vous avez dit. Balek, il y a des gens hadam, globalement, pour résumer, وش هما les conseils et les recommandations اللي نقدروا ندوهم للناس اللي راهم يسمعوا فينا. Alors, premièrement, il faudrait que الناس ما تنساش باللي c'est une période مؤقتة, c'est une période bien définie, donc c'est une مرحلة مؤقتة راح تجوز. Ça c'est très important parce que بزاف الناس ils se projettent تقدر يخموا للمستقبل يقول كيف راح تخلص كيف، وهذا شيء طبيعي وهذا شيء انساني طبيعي. الانسان بطبيعته يخاف من الاشياء اللي مجهوله اللي ما يعرفهاش اللي ما على بالوش كيف راح تيفولوي كيف راح تجوز دوسا. نقولوا بلي اترافير ليستوار في التاريخ الاوبئه جازت مراحل الاولانيه التاليه et que c'est une période bien définie de quelques semaines à quelques mois. Au grand maximum, elle va arriver à une année ou 12 هذه المرحله. Ça c'est premièrement. Deuxièmement, il faudrait que الناس تعرف باللي هذا l'angoisse, le stress et tout ça, c'est naturel. Donc parce que كاين ناس اللي elles s'angoissent parce que راهي angoissée. Non, c'est normal d'angoisser, c'est normal الانسان من ذاك يبكي من ذاك يحزن من ذاك يكره من ذاك يقنط، اشياء عاديه. Il faut juste échanger يتبادلوا هذا الشيء، هذا الاحاسيس يتبادلوهم كسوا مع احبابهم اطراف العائله لي ديفيرون ممبر تاع لا فامي، ولا يتصلوا بلي نيميرو تاع اخصائيين نفسانيين pour exposer le programme le problème. Donc ils vont pas se renfermer. مثلا ننصحهم ما يغلقوش على روحهم، ما يعزلوش على روحهم، مش يغلق على روحه في une chambre toute la journée قاعد يكونيكتي. Ça c'est premièrement. Troisième point très important, éviter la consommation des informations toute la journée, ce qu'on appelle l'infodémie, l'épidémie de les informations. Donc, وباء المعلومات. Donc c'est ça, كاين ناس toute la journée يشوف l'actualité et ça c'est toxique, on verra. Donc واش ننصحوهم يتبعوا l'actualité mais يخلوا une petite partie de la journée. قال voilà العشيه من 5 ل 6 نربط لها sur l'actualité واش صاري combien de décès combien de cas pour être à jour. Mais باش يتبع l'actualité toute la journée c'est toxique, donc ça c'est à déconseiller. Quatrième point, c'est le sommeil. Donc il faudrait que le sommeil il se dérègle pas. Donc faire un réveil le matin, éviter de faire du sport, les tisanes, القهوه الدخان le soir كامل parce كيطير علينا النعاس. نسيو الماكسيموم قيسنا les rayons de soleil devant un balcon ou une fenêtre ou là, parce que les rayons de soleil هما اللي ريغليو l'horloge biologique اللي عندنا. نسيو نكملوا في لو ريجيم تاعنا alimentaire, c'est-à-dire واش كنا ناكلوا من قبل نسيو نواصلوه ما نزيدوه ما نقصوه. une activité donc رياضه 30 minutes 45 minutes في النهار، donc non seulement للجسم وثانيك للعضلات اللي حتفرز هرمونات اللي حتحسن المزاج. اي فوالا اذا تحتمت شافت الناس التقدير تاعها ليفالياسيون تاعها التقدير تاعها شافت باللي ماغري كاع هذو الاشياء اللي استعملتهم هذاك لونغواس ولا لو ستريس هذاك زاد عليهم ما قدرش يتحكموا فيه، يبوف توج يقدروا دائما يتوجهوا نحو مراكز الاستشارات دونك لي كونسلطاسيون ولا الاستعجالات تاع الطب النفسي اللي مفتوحه 24 ساعه على 24 ساعه. Très bien. On va rebondir sur une dernière question qu'on a reçue. Ouais, alors, j'ai l'impression que je perds la mémoire dans ce confinement à cause de la routine. Est-ce que c'est normal? Justement, les indérotanis, un sport mental. Alors, oui, c'est des sensations, les ahassis, les عادية. Donc, même أنا لحقوني بزاف des messages, la mémoire, ما je concentré, نحس روحي راني في منام.
تلفت لي يعني نقول باللي دوك نوض ونعاود نفطن. دونك سي تو افي نورمال باسكو عفسه جات بروتالمون، جات بصفه مفاجئه. مي لو سيرفو فيه ميزه شابه سي كو يفا سابيتوي ا سا، تقدر ميم هذا الاحساس تاع الخوف هذايا يعني فينومين اسمه لابيتواسيون. دونك العقل راح يبدا يولف هذه الوضعيه هذه غير بالعقل. دونك سا سي تو افي نورمال. لا روتين قال لك ا كوز دو لا روتين سي نورمال، سي تو افي نورمال. دو لانتيغي هذا ولا الهدف انه نعمروا الوقت تاعنا ان بروغرام، فيغ ان بروغرام لو بلو بريسي. اذا كان دقيق هذا البروغرام المستحسن يكون دقيق. صدر قال من 11 لوحده فوالا واش ندير، من 2 ل3 فوالا واش ندير، اي انسي دو سويت. اي يا بوكو دو شوز كاين اشياء كبيره نقدروا نديروها. دونك ايكريغ ان ليفر، لير، فيغ دو ترافاي، regarder des films, des séries, اي حاجه، دراسه، les études. Donc il y a beaucoup de choses à faire. Donc remplir le maximum la routine parce que qui dit routine, le cerveau va utiliser هذاك الفارغ هذاك يستعمله باش يخمم واش راح يصرى، عفسه اكزاكتومون نيجاتيف، واش راح يصرى الناس، راح تقيسنا، واش راح تقيسنا توسا، وهذه راح تاثر على المعنويات تاعنا. داكور. دونك لازم نغتنموا هذه الفرصه بور جوستومون غاني دو طون، هذا الوقت اللي جوستومون مهم ويخصنا كي نخدموا ولا كي نخرجوا نقراو. اون سو بلان توجور ما عنديش الوقت ما عنديش الوقت. دوكا عندنا الوقت، يلا نديروا كاع واش خلينا sur la liste اللي بدات بالك تطول. Merci beaucoup, docteur. Merci d'avoir répondu à nos questions. Merci. Je rappelle à ceux qui nous écoutent et qui nous regardent, il y a une page Facebook, donc Mon Psychiatre Algérie, Tabib Nafsi Jazair. Donc, si vous avez d'autres questions comme As'ila ou là, des doutes, n'hésitez pas à lui écrire, il répondra à vos questions. Et n'oubliez pas qu'il y a des numéros donc, de psychiatres et de psychologues qui sont à votre écoute. Donc, il ne faut pas hésiter, il ne faut pas avoir honte de dire je me sens mal ou la malaniche bien moralement, c'est tout à fait normal. On a des millions, des milliards peut-être à vivre cette situation, c'est difficile. Et qui m'appelle le docteur Othman Tolbas, c'est une période qui va passer, Inch'Allah. Il faut se dire que c'est momentané. À partir du vous êtes en bonne santé, que vous n'avez pas encore été touché, c'est déjà une bonne chose. Donc profitez de le moment pour avoir le maximum d'occupation. Occupez-vous de vos enfants, de votre famille, lisez des livres, écoutez de la musique, faites du sport. Et voilà, il faut prendre soin de vous, c'est le moment. Voilà, donc merci à vous de nous avoir écoutés. On va se retrouver pour d'autres lives à la Safhat Mérinal, d'autres thématiques avec d'autres médecins. Et comme vous nous laissez des commentaires ou la sur la messagerie privée et on y répondra. Comme ça, prenez soin de vous, surtout ne prenez pas de risques et à très bientôt. Docteur. Au revoir. Bonne soirée. Merci.